الحمدللہ فیس بک the earning تساں ݙیکھ سڳدے، ارننگ فیس بک دی وی آئی کھڑی ہے۔ اے سکرین شاٹ آئے، اساں ودڈرا کونی کرایا۔ دوستو ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اے آئی فون 14 پرو میکس نواں نہیں گھدا میں، اے یوز ہے۔ تہاکوں دیر گاہ رکھے، تہاکوں مبارک ݙیوݨ آئے ودے تے خیر مبارک۔ آئی فون گھدا ہے۔ خیر مبارک۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ میں ہاں تہاݙا مظہر حسین، تساں میرے ݙیہدے یوٹیوب چینل تے فیس بک پیج۔ دوستو امید کراں تساں سارے ٹھیک ہوسو۔ دوستو اڄ دا ولاگ کریندے پئے ہیں شروع اساں۔ میں تھوڑا شہر لیہ ویندا پیاں، ݙو تے چھوٹے چھوٹے کم ہن پئے، او کرݨن، اس توں بعد ڈائریکٹ گھر واپس آوݨا ہے۔ گھر دے بہت زیادہ کم ہن پئے۔ مستری آندے پئے ہن، اڄ اے شٹرنگ انہاں کرݨی ہے فائنل۔ ماشاءاللہ اے مکمل تھی ڳئی اے سائیڈ، اے سائیڈ انہاں کرݨی ہے مکمل۔ تے کجھ اس کے کم ہن پئے، اس وجہ تھوڑا جلدی آوݨا ہے۔ تے ݙوجھا بہتری وی کم ہن پئے، انشاءاللہ تہاݙے نال شیئر کریسوں۔ تے اڄ اپݨے دوستاں کوں ݙسیسوں اساں آئی فون کتنا دا موبائل گھدا ہے۔ کافی سارے دوستاں نے میرے کمنٹ، فیس بک I D تے میں اپݨی تصویر لائی ہے۔ تے ڈھیر سارے دوستاں نے پچھا کتنا دا گھدا ہے، مبارک ݙتی۔ انہاں لوگاں دا ٻہوں ٻہوں شکریہ جنہاں مبارک ݙتی ہے، محبت بخشی اپݨی۔ تے انشاءاللہ اڄ دے ولاگ تہاکوں ݙسیسوں اساں کیویں موبائل گھدا ہے، کتنا دا گھدا ہے۔ تے سارا پراسیس انشاءاللہ اپݨے دوستاں نال شیئر کریسوں۔ ویڈیو نال جڑے رہو تے شروع کریندے پئے اڄ دا ولاگ۔ شوکت بھائی وی آئے ودن تے انہاں فون کیتا، یار لیہ آویں، کم ہے تیرے نال چھوٹا جیہاں۔ تے آ وت میں سپیشلی انہاں واسطے ویندا پیاں، ول انہاں دے ݙو ترے کوئی کم ہن ڈی ایچ کیو دے، کوئی سائن وغیرہ کراوݨے نے، کوئی میڈیکل رپورٹ ہے تے کجھ عدالتاں وچ ونڄݨا نے، کورٹ تے کوئی کم نے، تے کوئی اس وجہ نال کال کیتی نے۔ میں آکھیا تساں بس میکوں 20 منٹ ݙیو، میں پہنچدا پیاں۔ تے اساں اس ٹائم راستے تے اپݨے گامزن ہیں پئے۔ تے اچھا دوستو، حالانکہ جیڑھا نیو موبائل گھدا نا، اساں اوندے تے حالے ویڈیو کوئی نہیں بݨاوݨی شروع کیتی۔ جس ٹائم ویڈیو شروع کریسوں انشاءاللہ اپݨے دوستاں نال شیئر کریسوں۔ اوندے تے کجھ I D وغیرہ بݨاوݨی، حالے میں او خود نہیں بݨائی، کیونکہ کل اتنی زیادہ مصروفیت رہی ہے، سیاسی وغیرہ دیرے تے آئے رہن تے کوئی جلسہ وغیرہ ہئی، اتھاں ہی مصروف رہ ڳیا۔ تے انشاءاللہ اڄ شام کوں یا کل تک اساں موبائل دی سیٹنگ کر کے پرسوں تے ہک نواں ولاگ شروع کریسوں اپݨے نویں۔ شوکت بھائی آئے کھڑے علی کابیر تے، انہاں کوں ملدے ہیں۔ پتہ نہیں کیڑھے ڈاکومنٹس وغیرہ فل کریندا کھڑے، ساکوں سمجھ نہیں آندی۔ ساݙے یار دی شادی تھی ونڄے، ساکوں خوشی تھی ویسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ مظہر صاحب، ٹھیک ہو؟ کیا کریندا کھڑے؟ بس اس ٹائم کھڑے ہیں اساں جی کالج چوک لیہ تے، اتھاں ساݙا بڑا ٹائم گزرا ہے، بڑا وقت گزرا ہے۔ ہݨ تاں کافی ساری چینجنگ آ ڳئی۔ کیا کرݨا ہے لیہ؟ بس مظہر صاحب، ہاں۔ اللہ پاک تہاکوں دیر گاہ رکھے، تہاکوں مبارک ݙیوݨ آئے ودے تے خیر مبارک۔ خیر مبارک۔ میں آکھیا موبائل تے ݙیندے بندہ چنڳا نہیں لڳدا، چلو میں ونڄ کے نا سپیشل آئی فون دی مبارک ݙے آواں، ویڈیو شیڈیو بݨائیسوں، چلو میں وی تھوڑا تھوڑا سوہݨا آساں، نہیں میں منڈی رکھدا، جیہو جئی ہووے تصویر چاڑھ ݙیندے۔ اچھا صحیح۔ چلو 100 لوک ݙیہدے رہندے ہن، ہݨ چلو تھوڑا تھوڑا سوہݨا تاں آساں۔ آئی فون ݙکھا تاں سہی یار۔ میں سہی ہݨے ݙکھا یار، اتنی محبت دا شکریہ سہی۔ ماشاءاللہ۔ چیک کرو سہی۔ کیمرہ تے چلدا نہیں یار۔ چل ویسی کیمرے۔ چل ڳئے، چل ڳئے، چل ڳئے۔ ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ میں تصویر چھکاں نے۔ ہاں، سہی، چھکن، چھکن۔ توبہ، امان، میݙا اللہ۔ خیال کریں میرے موبائل سڑ نہ ونڄے۔ نہیں، نہیں، سوہݨی، سوہݨی آ ڳئی۔ دوستو، اچھا دوستو، سپیشلی اے بندہ میکوں مبارک ݙیوݨ آیا ودا ہے۔ سپیشلی، ٻیا کوئی کم شم ایندا کوئی نہیں اس ٹائم اتھاں۔ چلو، ایندی محبت دا ٻہوں ٻہوں شکریہ۔ اے ہوندی سچی یاری سب پہ بھاری۔ سب پہ بھاری۔ اچھا دوستو، شوکت بھائی کوں اݙے تے چھڑیندے ہیں۔ تے کافی سارا میرا سر کھا ڳئے، کافی ٹائم ضائع وی کیتا ہے۔ میں تاں آکھیا شاید سپیشلی کوئی کم واسطے آیا ودا ہوسی، لیکن صرف جوان صاحب مبارک ݙیوݨ آئے تے ناشتہ کرݨ آئے۔ ناشتہ میں کوئی جو تیکوں گھروں کروینا، نا، اتھیں ہوٹل توں کروا۔ ناشتہ انج کروایا سی، میں اتوں ناشتہ کرݨ آیا، آکھے ہکو پراٹھا کھاسیں، ݙو کھاسیں؟ کوئی کم از کم بندہ ݙو تاں کھاندا ہی ہے۔ میں پتہ کیوں آکھیا تیکوں؟ کیونکہ ہوٹل دا یار اڳے ٻئی ڳالھ ہئی، کیونکہ ماشاءاللہ دوستو، اساں 2014 توں کٹھے آندے پئے ہیں، 5، 6 سال اللہ توں اساں پراٹھے شاٹھے کھادے ٹکا کے۔ ہݨ وقت تھوڑا چینج تھی کہ میں کوئی گھر ڄل کے دیسی ناشتہ کراواں، ہوٹل دا کیا پتہ لڳدا بندے کوں۔ گھر پتہ میں کیوں نہ ڳیا؟ اگر میں گھر ویندا ہم، ہاں۔ اے میکوں رات ٹکاوݨا ہئی چا تے رات میکوں ٻاہروں سمݨا پیا ونڄے۔ جی دوستو، پہنچ ڳئے جی گھر۔ شوکت بھائی لڳے ڳئے ہن، ونڄݨا ہئی لیہ توں بکھر، بکھر توں ول ونڄݨا ہئی حیدرآباد تھل۔ انہاں دا گھر اتھاں وی ہے، فتح پور وی ہے۔ تے انہاں کوں میں چھوڑ ݙتا ہئی تے اس ول ہݨ گھر پہنچ ڳئے ہیں۔ اچھا دوستو، میں جیویں تہاکوں ݙسیا نا صبح ولاگ کہ اڄ تہاکوں ݙسیسوں اساں موبائل کتنا دا گھدا تے کیویں گھدا۔ تے دوستو، تہاکوں پتہ ہے میں ولاگنگ کرینا الحمدللہ، تے اے موبائل آئی فون ولاگنگ واسطے ٻہوں ضروری ہے۔ تے کافی سارے دوستاں میکوں پہلے وی آکھیا، یار توں گھن گھن۔ میں آکھیا، یار تھوڑا صبر کر گھنو، اپݨے پیسے نال گھن گھن بندہ ول چس زیادہ ہوندی ہے۔ تے بس او محنت لڳے رہے ہیں، الحمدللہ لڳے رہے ہیں، لڳے رہے ہیں، تے اڄ اللہ تعالیٰ نے اس محنت دا صلہ ݙتا ہے، ساݙے کول آئی فون ہے پیا، الحمدللہ، الحمدللہ۔ تے میں نا موسٹلی، ویسے میرا بیسیکلی جیڑھا کم ہے فیس بک تے یوٹیوب کم ہے۔ ہݨ الحمدللہ نال نال ٹک ٹاک تے وی کم شروع کریندے پئے ہیں۔ تے نال نال ہک ٻیا ݙو ترے پلیٹ فارم ہن پئے۔ ہک پلیٹ فارم تے محنت کرو، لڳاتار کرو نا، اللہ تعالیٰ اوندا صلہ ضرور ݙیندا ہے۔ فیس بک تے یوٹیوب تے الحمدللہ میں کݙݨ کافی عرصے توں آندا پیاں۔ یوٹیوب میرا مونیٹائز تقریباً سال تھیوݨ والا، سال ݙیڈھ سال تھی ڳئے، لیکن اوندا اتنا اچھا رسپانس نہیں آندا پیا۔ فیس بک مونیٹائز تھئے ہوئے، مطلب مونیٹائز تھئے ہوئے 2، 2.5 مہینے تھئے، 3 مہینے تھیوݨ والے ہن۔ تے میں فیس بک تے ورکنگ شروع کیتی اڄ توں 10 مہینے پہلے۔ تے دوستو، الحمدللہ، ایں 10 مہینے چ میرے کوں اتنا اچھا رسپانس ملیا نا، یقین کرو، فیس بک دے وچ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان؟ کیا حال ہے؟ آئی فون 14 دی مبارک ہووے۔ 14 دی؟ جی، جی۔ 14 پرو میکس آکھنا یار۔ Pro Max. ہاں، پرو کیویں؟ 14 pro Max. Pro Max. Pro Max. ٹھیک ہے۔ ہاں جی، خیر مبارک، خیر مبارک۔ خیر مبارک۔ میں کتھاں وینے؟ وت کوئی ڈبہ شبہ منگاواں؟ ہاں، ڈبہ منگویسوں انشاءاللہ، کیوں نہیں؟ اللہ خیر۔ ویسے تاں ڈبہ تقسیم تھی ڳئے ہک۔ اچھا۔ ہاں، توں لیٹ تھی ڳئے۔ اچھا۔ تے انشاءاللہ ہک ٻیا ڈبہ منگاوݨے، انہاں نال ثقلین وی ودے، توں وی ودے، ݙو ترے بندے ٻئے وی ودن تے۔ میری حالے قسمت تھوڑی جئی۔ نہیں، نہیں، انشاءاللہ ٻہوں جلدی کل صبح۔ بہت محنت کیتی ہے، ہاں، اساں ݙیہدے ہیں ہر ویلے کہیں ویلے کتھاں ہونے، کہیں ویلے کتھاں ہونے۔ ہاں، اے تے حالانکہ تیکوں گھر the time نہیں ملدا، کوئی ساݙے نال الواوے چا۔ ہاں، اچھا، اے میں تیکوں اڳے وی آکھیا ہے، جیڑھا کم وی پکڑو نا دوستو، اوکوں دل تے محنت نال لگاتار رکھو، اللہ تعالیٰ اوندے ضرور صلہ ݙیندے اس چیز دا۔ تے الحمدللہ یار، میں جس ٹائم یوٹیوب تے کم شروع کیتا نا، میرے کوں یوٹیوب the response اچھا نہیں آندا پیا، میں بالکل چھوڑ ݙتا، دل حال چھوڑ ݙتا ہے بالکل اوندا۔ ول میرے کوں دوست مشورے تے آکھیا، یار یوٹیوب تے جیڑھا کم کرݨا نال فیس بک تے کم شروع کر، فیس بک تے ٻہوں اچھا ہے۔ میرے کوں پہلے پتہ کوئی نہ کہ فیس بک تے وی ارننگ ہے پئی۔ بھائی صرف ملتان آمی دوست میرے کوں ݙسا، اساں اتھوں ہی پیج کریئیٹ کیتا، کم شروع کر ݙتا۔ الحمدللہ، الحمدللہ، صرف 10 توں 11 مہینے میرے کوں اچھا رسپانس ملا فیس بک توں۔ ݙیکھ گھنو، 3 مہینے تھی ڳئے میرے کوں مونیٹائز تھئے ہوئے۔ مونیٹائزیشن توں بعد الحمدللہ ٻہوں اچھے ویڈیو وائرل ویندی پئین، کہیں نہیں ویندی، بندہ ہمت نہ ہارے۔ میرے اکثر دوست میرے نال چھوڑ ڳئے۔ تے الحمدللہ فیس بک دی ارننگ تساں ݙیکھ سڳدے، ارننگ فیس بک دی وی آئی کھڑی ہے۔ اے سکرین شاٹ آئے، خاصا وڈرا کونی کرایا، ٻہوں جلدی ایندا وڈرا کریسوں، تہاکوں دوستاں کوں ݙکھیساں۔ اے سکرین شاٹ گواہ ہے پیا۔ تے انشاءاللہ، انشاءاللہ وڈرا کرے بݨیسوں، دوستاں کوں ویڈیو بݨا کے ݙکھیسوں۔ ایندے میرے اس ویڈیو بݨاوݨ نال ٻہوں سارے لوکاں دا نا، مطلب کہ دل کریندا یار چینل اسیں بݨاؤں، موٹیویٹ تھیندے لوک۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اے آئی فون 14 پرو میکس نواں نہیں کیتا، میں اے یوز وچ کیتا ہے۔ میں الحمدللہ کل صبح 10 توں 11 وڄے اپݨی فیس بک I D تے تصویر لائی ہے، الحمدللہ فرسٹ ولاگ دے نال، مطلب تصویر لائی ہے، لوکاں کوں ݙسیا کہ اپݨے دوستاں کوں۔ یقین کرو گھنٹے لوکاں نے اتنے زیادہ میسج کیتے نے، اتنے زیادہ میسج کیتے نے، سارا مبارکاں ݙتے نے۔ انہاں ساراں دا ٻہوں ٻہوں شکریہ، میں دلوں شکریہ ادا کرنا، انہاں لوکاں دی سپورٹ دی وجہ نال اڄ میں اس مقام تے ہاں پیا الحمدللہ۔ تے دوستو، اے میں 2 لکھ دا گھدا ہے الحمدللہ، 2 لکھ 10 ہزار دا اساں گھدا ہے۔ اے حالے روٹیاں شوٹیاں علیحدہ کراوݨی۔ اے موبائل گھنݨ توں پہلے میرے یار ہمیوں تے میرے یار حسنین، کیونکہ انہاں دی سپورٹ دی وجہ نال میں اڄ گھدا ہے۔ انہاں میرے کوں ٻہوں سپورٹ کیتا الحمدللہ، الحمدللہ۔ انہاں دی وجہ نال اساں موبائل گھدا ہے۔ انہاں میرے کوں موبائل گھنݨ توں پہلے پہلے کھاݨا گھدا، تساں میرے پچھلے ولاگ ݙٹھا ہوسی، انہاں کے پہلے کھاݨا پچھے، حالانکہ ہمیشہ چیز آوݨ توں بعد ہی لوک گھندن، لیکن انہاں پہلے میرے کوں گھدا۔ خیر کوئی مسئلہ نہیں، کیونکہ بھرا ہن، انہاں کوں ݙیوݨا ہے ضروری ہے۔ تے شکر الحمدللہ، میں ویسے تہاکوں ݙسیا، میرا موسٹلی کم ہوندے فیس بک، یوٹیوب دا۔ نال اساں ہک ٻئے کم وی کرینے، صرف میرے اکثر تساں ݙٹھے ہوسی ویڈیوز وچ، اساں آن لائن سٹور تے وی کم کرینے یو کے تے الحمدللہ۔ تے اے موسٹلی ارننگ میری اس چیز دی ہے پئی۔ او اس چیز اساں آفس اوپن کیتا ہے لیہ شہر وچ، تے اس دی ارننگ دی وجہ نال اے میرے کوں الحمدللہ ملے۔ فیس بک دی ارننگ اساں حالے وڈرا جان بوجھ کے نہیں کری، تساں میرے پچھوں سی ارننگ آئی کھڑی، میل وی آ چکی انہاں دی۔ اساں حالے وڈرا نہیں کرواندے کیونکہ میں تھوڑی زیادہ بݨاوے، اکٹھے ہک دم کڈھاؤں تاکہ علاقے چ نا ݙساؤں ولا لوکاں کوں پتہ تاں لڳے یار، چھوہر محنت کیتی ہے تے صلہ کوں ملدا پیا۔ الحمدللہ ٻہوں اچھی ارننگ ہے پئی فیس بک تے، میرے کوں شکر الحمدللہ۔ تے اے جیڑھی میری ارننگ توں آئی، اے میری ݙوجھی ارننگ ہے آن لائن سٹور یو کے توں۔ اتھوں اساں گھدی ہے، ماشاءاللہ، شکر الحمدللہ۔ دوستو، الحمدللہ، جݙاں تے میری زیادہ ویڈیو وائرل تھئی ہے نا، 300، 300 کے، 300 کے تے ڳئی ہیں، 200، 200 کے، 300، 300 کے تے ویندی رہی ہیں الحمدللہ۔ اس توں بعد نا کافی سارے میرے گاؤں دے لوک ہن، ݙو ترے بندے تے خود میں مل چکا۔ اس توں بعد میں پچھلے اتوار جنازے تے ڳیا ودامی، تے او گھر آئن تے میں گھر ہامی کونا۔ میرے کوں دکھ تھیندا یار، جݙاں میں گھر نہ ہوواں تے پچھوں کوئی آوے ملݨ تے بیچارہ اتنا دوروں سفر کر کے آوے۔ تے دکھ تھیندا اس چیز دا۔ میں دوستاں انہاں سے ریکویسٹ کرینا یار، جیڑھے آئے کرو، ضرور رابطہ کر کے ݙیا کرو، فیس بک میسنجر تے میں حاضر ہونا، رابطہ کر کے ݙیا کرو۔ تے ݙوجھی ڳالھ یار، ݙیکھو، کوئی وی کم شروع کرو نا، اگر تساں دل نال کریسو نا کم، او اللہ تعالیٰ اوندے ضرور محنت دا صلہ ݙیندا رہندا ہے۔ میں ایہو مشورہ ݙیساں بھراواں کوں، جیڑھے میرے تے دوست چھوٹے ہن، وݙے بھرا، جتنے میرے ویسے بھرا ہیوے، تے تساں لوک نا اڄ توں فیس بک پیج بݨا گھنو۔ یوٹیوب واسطے ٻہوں محنت چاہیدی ہوندی ہے، فیس بک واسطے اتنی محنت نہیں چاہیدی ہوندی۔ فیس بک پیج بݨاؤ، محنت شروع کر ݙیو، صرف ایہو کم ہوسی۔ تساں چھوڑ ݙیو، جوں ہی فالوور کمپلیٹ تھین، اس توں بعد تساں اپݨا پیج ٻاہر بھیج ݙیو۔ فیس بک دی ارننگ ٻہوں اچھی ہے، ٻہوں اچھی ہے دوستو۔ فیس بک تے اڄ ہی کم شروع کرو، میں گارنٹی ݙینا، ہک سال دے اندر اندر تہاݙی ارننگ بحال تھی ویسی۔ کیا دان ہے؟ میں آکھیا آئی فون نال بݨا جیڑھا کینا ہے۔ آئی فون انشاءاللہ بݨیندے پئے ٻہوں جلدی۔ میں یار اونہے نال بݨا۔ ہاں۔ چنڳی کوالٹی۔ اے توں کیا کریندا ودیں؟ گھاہ کپݨ ڳیا میں۔ اچھا۔ تے دوستو، ہک سال دے اندر اندر گارنٹی ہے پیا تہاݙی فیس بک توں ارننگ شروع تھی ویسی۔ اچھا کنٹینٹ سلیکٹ کرو، اچھی ویڈیوز بݨاؤ، ریگولر بݨاؤ، ڈیلی ویڈیو اپلوڈ کرو، اس چیز دا بہت زیادہ فائدہ تھیندا ہے۔ تے امید کرنا تہاکوں ویڈیو چنڳی لڳی ہوسی۔ انشاءاللہ اڳلے ولاگ وچ تہاݙے سامݨے حاضر تھیسوں۔ میرے چینل کوں، میرے پیج کوں لازمی فالو کیتا کرو۔ اللہ حافظ۔